الحمد للہ وحدہ والصلاة والسلام من لا نبی بعدہ۔ مرچیگیں مزنیں گناہانی توکا مستریں گناہ ہمشی کہ یک مردیں آدمے آ جنیں آدم بنگے کوشش کن و یک جنینے آ مردین بنگے کوشش کن۔ چی پیم؟ خاصتاً آئی ءِ پچ و پوشاک، آئی ءِ مید، آئی ءِ روگ ءِ چال، اسٹائل وغیرہ، اے وڑیں مردم۔ و مئے چاگرد ءِ تہا چونئی ءَ، خاصتاً ما کراچی ءَ اے سک باز دیتگ، مئے وتی میتگاں و گلیاں اے وڑیں مردم مچ ایں کہ مردین ءَ اصلاً، بلے ہمے جنینی پچ ءِ گورا انت و جنینی اسٹائل کتگیں بلوچی دوچ ءِ گورا انت و گوشان ءِ سرا انت و جنینی حرکت کناں، جنینانی وڑا گپ جناں، جنینانی وڑا ننداں و پاد کایاں۔ مچ اے وڑیں مردم۔ و پدا مئے چاگرد ءِ تہا مردم اشانی کرا ترساں۔ ہمیشاں پدا اللہ ءِ ولی سمجھاں۔ اشاں چو مگو، اشانی بددعا لگی، اشاں چو مگو، اے چش بی، اشاں چو مکن، فلان بی۔ او اشاں ہم مردماناں ترسینگ ءِ وڑ وڑیں طریقہ اختیار کتگ۔ تو اے وڑیں مردم کہ آ مردیں آدماں بلے جنینی شکل اختیار کتہ و ہمے وڑا آ جنیں آدم کہ مردینی شکل اختیار کناں، یعنی وتی ٹاپاں بچکانی وڑا کننت، پچ و پوشاک اشاں جو استے بچکی گورا کناں اور آیانی اسٹائل، چال وغیرہ، روگ، آیگ، نندگ، پادگ بچکانی وڑا انت۔ تو ہمے دوئینانی۔ تو اے یک مزنیں گناہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے وڑیں مردمانی بارے ءَ زانے چی گوشی کہ آ مردیں آدم کہ جنیں آدمانی مشابہت کناں، آیانی کوپیا کناں، انچو کہ ما پیسرا ذکر کو، اور آ جنیں آدم کہ مردینانی کوپیا کناں، اشانی سرا اللہ سبحانہ و تعالی لعنتے۔ اللہ، اللہ سبحانہ و تعالی اے وتی رحمتا چہ دیر کتگاں۔ اللہ ءِ لعنتے اے ڈولیں مردمانی سرا۔ و مئے مہلوک اشانی کرا ترسی، اے اللہ ءِ ولیاں۔ اشاں بگو کہ شمئے سرا اللہ سبحانہ و تعالی لعنتے کہ شما وتی حالت اے ڈولا کتا کہ شما شریں، اچھا خاصیں، ہچ شمارا بیماری نے، شما برابر اتاں، شما وتارا مردینے ءَ چہ جنین کتا، شما اے جنینی پچ و پوشاک گورا کتگاں۔ پدا ما ترسیں اشانی کرا۔ الٹا اشانا ما بترسینیں ہمے حدیث انچے، ہمے گپ انچے، ہمے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کلام انچے کہ اللہ سبحانہ و تعالی اے ڈولیں مردماں لعنت کنگا ایں۔ تو اشانا ہم ما بگوشیں اے چیزا، مزانیں بازیں مردم نزاں کہ اے کبیرہ گناہے۔ او چونائی انی مئے چاگرد ءِ تہا بازیں جو استے ویسٹ ءَ چہ بلکیں متاثر بیتگاں یا واللہ اعلم آیاں بازیں انچیں طریقہ پٹتگاں کہ مردماناں ما کمکے انٹرٹین کنیں، مردماناں ما کندارینیں، مردماناں ما جو استے آیانی ٹیم ءَ پاس کنائینیں۔ تو مئے بلوچی فلمانی تہا ہم ما اے ڈولیں معاملات باز گندیں کہ مردیں آدماں وتارا جنیں آدم بنائیناں۔ جنینی پچ و پوشاک گورا کناں، جنینی سریگ ءِ سرا انت و ہما جنینی اسٹائل ءَ نندگ و پادایگ، ہما جنینی اسٹائل ءَ آیانی گپ و ہبر۔ تو اے ہم ہمے چیز ءِ توکا کیت کہ اللہ سبحانہ و تعالی لعنت کنت اے وڑیں مردماں، اے وڑیں مردیں آدماں کہ آ جنینی اسٹائل و جنینی گد و جنینی پچ و پوشاک اختیار کن۔ ہمے وڑا جنیں آدمانی واسطہ ہم۔ تو اے سکیں خطرناکیں و مزنیں و کبیرہ گناہے۔ بازیں مردم اشیا گناہ نہ سمجھی۔ اشی عام چیزے، ما مردم کندارینگا ایں، عام چیزے، اے و پنڈگا ایں، عام چیزے، اشرا کارے نے، روزگارے نے، وتی لوگا چہ جنینی پچ کشی و گورا کر و پنڈگا رو۔ اوکے، ہرچی کنگا ایں، بلے اے کبیرہ گناہے، مزنیں گناہانی توکا شمار بی اے۔ تو مردم بایدے اے وڑیں گناہاں وت ہم پیسرا بزاں کہ اے وڑیں عمل جو استے مزنیں کبیرہ گناہاں، و ایشی چہ رند اے دگراں ہم آگاہ بکن کہ اے بابا تو کہ اے ڈول کنگا ئے، تو ہرچ تئی مجبوری یا ہرچ تئی مسئلہ مسائل ہا، تو اے اللہ سبحانہ و تعالی ترا مرد تخلیق کتا، یا کہ تو جنیں آدمی، اللہ سبحانہ و تعالی ترا یک جنیں آدمی تخلیق کتا۔ تو پرچا وتارا بدل کنگے کوشش کنگے؟ تو اللہ سبحانہ و تعالی لعنت اے ڈولیں مردمانی سرا۔ اللہ سبحانہ و تعالی وتی رحمتا چہ دیر کن اے ڈولیں مردمانا۔ تو اللہ سبحانہ و تعالی کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔